إذا سئل دما تقراوي حونا ناتنا إلاس ملاش قابيزكم الله كم زي يبل مسود بشاشة وينهم دحر سلستورحي أسمرا نرخب زبولوس دحر سلستورحي أبتر سقانا قلقلن ترى غيوم مدهن دمات متسنهت نوكوا نزي بلع ودق كم عفون كاليتا نايقع زمرها توسقاب زبنا غيرات والله زبلع ودق دمان نهو سقرفو ملو سقان داقا حتى دحر دقيم مستحلوخ نديناي كير رغب لبا من تغينو أنفت تتحزق على محتت يا غير هلو نقالسهم نقول نقالسو نقول حدا سرعة تغاليسكم لو تزيد صحاب كم يجير كأين مسامس لك زي قدس تقعيد غازيتنيا مدهن قبر سلاسي ودحا بوي برهانا حتيات يبلون حتياتو حنتيا نسادما تبع مخانيا تبع مخان حتيات انتقوين دما صدق يترفو سب سانا سب بقزع حموتو مسب تراخي بلو لومي نتقراي 3 مليون حاجز زوبو سبات حيزو الله متيل سب سانا سب سباي سأنن يدحر دقيم سبات هالنا بزورياو تانا دما امونيتو امونو ود وردن تسوعني صباح مقلخ الرأى دنبرز زبلن سباي كم زي كونكو هزبي مسكري أنتم إسياسي لي هو تبلغنا ملسي النو إسياس انت لي غنمو أوش تارات كلي كازنا خطكوس 4 نتبي أنتم نزغيد سلام إرتراويان أبي كي ورم سلز فرحيو ما بقي سمو تبلو دما حانت حق خنقركم أفوكابيلار بريزيدنت إسياس أفوركي فرحت بالقال يلان عبسلس تشح أفو مزات تقتيرو جارق مسنابس جوماز منات المراحي إزلن سلازي صمدو سلام كغتسلي سلام أبزغلتي وزبتات كسفني نخينات بسلام كنسعروينا إزد ما قالهم زيت المسابات دحر وقن تقراي مثل فعتي تراخيبه ززازم كي مسلكم لعل 3 تقارو اكتيفيستس درو ملو ركب جيرناس سرحنا جميرنا لنا ايرتراويان اكتيفيستس ون درو تتراني فومس اجندا من دافن حبراو صمدو مسريتو مام بقاسن وفيرومان لو امونوني مسغان انت خغطم سراويت سلام وفيرلو من عوت حيزو غزو ياتو غزي خداني ناي بزيت ايت وق خنا مكنينا بزعبا زحلفه كوينات تزارب انتليغا ناي زحلفه عصفتات كوينات كمصكام من قدلو هدق لنا زي بلو سراويت كبد حدر نتغرا صنيتو نا محرا صنيتو نا عفرا صنيتو نا بإرترا غسغس نقيلولو ازو غز دوز بلولو حدا مفتح دما طمرتي منغست إرترا لبو خفيتو سلستعذبو از السعب بالسرات كنقالحو فقيدلنا يركب رجت سلام نمتقواس تدالو تاودي أفلاماي نقلو صمدونا بولو إنه بوغن هاجري يزفنو بالسرات هذا كلهم اكتيفيستات تقراي نسلام كلتي وزبتات تكم سرح نغد سرحو منغستي إرترا زخل كلاي كونن مو أبزلولهم مساعات كتعاتون كتوصن تخوليهم إلكم يركب كلته اتي عبينا حقوس نبعت زسعبن نستغل كالت شرا برهان نبانا زغيرن بالسراتي دما انه سوزي منغستي إرترا جست حقزنا لوزي ناي سلام كوريدور فطر بدنبي يجيون منغستي إرترا قبرلنا له لبل امنت زغ زخبركاو تصع حزب تግራይ لومي رديتا ياتونمو تصبب زبل اقول تصفى بطميت تحلف تنفاساي كتهلون يامو لكع كم حزب السودان زلاتنا قراس قچا مقيلنا روح كندحن دلواتنا مو إرترا غزاخوميا دحر دقيم بطميت تحلف تنفاس تግራዋይ كتهلونيا 360 ديجري تعصو تግራይون اي كتهلونيا إلكم الله بريزيدنت هاجري تقادلاي إسياس أفورك كل حزب تግራይ عم حل غزا كم تفنجرت غيرك قوزرا تاي مالت مخانزي عجاوي هلخا اي هلخا ود ورده زي تفنجرات كالا مالتي عجبت سلازلوقا بوديغارد وي غانتا دي حنت حيل تحلوكا ولا سلازلك اي الكا كاي تحاسو امرها كم تفنجرت غيرك قوزرا ام قال كمي غيرو خمزي عينت تزفجر خمني تتحجر تتحزن اي تتحزن سمينا كم تتحجر تريول ابو او سمرا خيدو خمسيه كو
كودبيه إلو سمرة زج على خير حدا عشا ولدو خبيت ما أسرتي بريتها تفتح واسيو تقادي لنيرو قال لي نار فاضي تبنا تنتني مسيو نعود أمتي نشن مقالة مسيو نعود أمتي الفاسك لهم تخطاتي لهم نص باجاج عزي مسيو تخطط لهم شيء نقول أسكاب زات تسبيه مالت كمي عند كمي خمسة ومزم ساعاتياته بخمي جابيوه نديو تكوس لاني ريلهم قادم بقولوا أدسا رقول لكم صعبي نديو بتيجي تكوس له هذا كدمو ورار تقرأ زوال عزيزيو تخطاتي له أما قاله أقول زخيدة فنديله أبرقات نوعلون توعي بربع البر خبيد عملي تارجيتي وعم كدوريات له إذن إذن إذا من يري لهم خادم تلص إذن إذا من يري لهم تفنجرين رب علو تفنجر واي تباجاج على تفنجر واي تحدو قوما تفنجروا قوما غيرهم ناي باجاج قوما غيرهم ينا بوليس تعالوا سيدهم وا تفندي قوما أنو على أو شقوت ترخيبوا شو ما أنت تتكشوني لمنا تحال محاولة بداية يزيد خالد كنا رجعتي شقوت ترخيب واي أيدي كارد وعلى ترخيب واي ناي تولع ناي تزمنته تبع الواجاج تتحيزوا أي خمسة على بعض الواجاج كأو تزاري وزناي بوليس قداس لازوغر هنقول فينا تاين خمسة ولا إزي حدا جنيا تريو أزيو حدا جنيا تريو بحسب فلا سلازلك بخمسة غير كأو قداية نوريزي أو زخفو جزء أبشرت نقولنا ناتكرا فلا كل تعامت ملو إذا حدا جاده إذا حدثه قال لك خابزرا مغروار حنت نجار بتقرأ زي ترى إذا حلفه إزي برجيت حمدو بايزوي نهزي تقرأ راح يكون حدا كان نهزي إرتراو حدا جاي عاد شيتي تاريخهم حششتي خاتين إرترا بخندي يحتم سلمت مسوات تجادلتي استرخبت عديا برجيت حمدو أكيدا لوعداوينت إرترا لاب حدقا زودقي نحلوات زي تقرأ كعا نابزبا أحسن لاب حدقا زودقي بسلات وون زيولي ناي توخلان ناي بجيبين عركنات يوت ناي أبي أحمد ناي برقيد نحمدون عركنات ناي بجيبين ناي توخلان ويكعا ناي تقيلين ناي نبرين محزنات يفلت إسكلير أنا سرعات الله فمريرا يطلع أي فتوى ነገር ግን ስርዓት ህግደት ዘይሰብሮም ነገራት አለው አው ሉዓላውነቱ ኣብ ታሪኹ ኣብ ቃልሱ ኣብ ክብርታቱ ኣይዋል ቶም ብርጌድ ሓመዱ ግን ሱ ኣይተረዶምን ኣብ ኣሕመድ ታይጻው ዘሎ ገለሰ ይተረዶ ኣብ ዝተፈላልዩ ማሕበራዊ መራኸቢታት ብዝተፈላልዩ ሰባት ይዝርጋሕ ከም ዘሎ መንግስቲ ኤርትራ ንመንግስቲ ናይ ትግራይ ብወደብ ባፅዕ ተጠቂሞም ዝተፈላልየ ንብረት ንኽእትዉ ከም ዝፈቐደሎም ዝገልጽ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ስእልታት ይወፅእ ኣሎ ከምዚ ኣብዚ ድሕሪ ዘብዎ ዘለኹ ማለት እዩ ኮይኑ ግን ብወገን መንግስቲ ኤርትራ ዝኾነ ይኹን ዝወፅእ ሓድሽ መግለፂ የለን ዝኾነ ይኹን ኦፊሻል ፖስት ካብ ሚኒስትርን ናይ ሚኒስትር ኦፍ ኢንፎርሜሽን ኣቶ የማነ ገብረ መስቀል እውን ዝተዘርግሐ ነገር የለን ኣብ ኦፊሻል ዌብሳይት ናይ መንግስቲ ኤርትራ እውን ዝተዘርግሐ ዝኾነ ይኹን ሓድሽ ነገር ምስ ዝተተሓሓዘ ነገር የለን መንግስቲ ኤርትራ እውን ብዓለም ወፂኦም ዝተዛረቦ ብዛዕባ እዚ ጉዳይ ተሓሒዙ ዝገለጾ ወይ ዝሃቦ መግለፂ እውን ክሳብ ሕጂ የለን እንታይ ዳ ብናይ ውልቀ ሰብ ዋኒን ዝኾነ ዩቲዩብ ቻነል ዝተዘርግሐ ሓደ ቪድዮ ነይሩ ብኡ ድማ ብዙሓት ሰባት እናቆራረፁ ነዚ ነገር እዚ መንግስቲ ኤርትራ መልእኽቲ ከም ዘመሓላለፈ ተዛሪቡ ነይሩ እዚ ግን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ብኦፊሻልስ ናይ መንግስቲ ኤርትራ ዝኾኑ ሰባት ኮንፊርም ዝኾነ ዜና ኣይኮነን ምናልባት ሕዚ እቲ ማሕበራዊ ሚድያ ኮነ ምናልባት ናይዚ ቀርኒ ገዛኢ ኣጀንዳ ክግበር ልሙከር ሓደ ሙከራ ኣሎ ጽምዶ ዝበሃል መፂና ኣሎ ሕዚ ምናልባት ጽምዶ ዝበሃል ነገር እዚ ጽምዶ በጊዕ እንተኹላን ድዩ ወይስ ዝብሉ ሰባት ኣለው ማለት ብስሩ ግን ሻዕብያ ካብ ባህሪኡ ውፅእ ኢሉ ናብዚ ጽምዶ እዚ ክኸድ ዝገበሮ ምክንያታት እንታይ እዩ ኢልና ክንለዓል መጀመርያ እሞ ብስሩ ግን ናይ ክልቲኡ ህዝብታት ረብሓ ብዝሕሊ መልክዑ ንሰላም ዝግበር ጽምዶ ድዩ ወይስ ንኹናት ዝግበር ጽምዶ እዩ ዝህዝ ንሪኦ ዘለና ጽምዶና ብኣወል ስዒድን ካብ ትግራይ እውን ሓደ ሰበል ዒልካ ዝግበር ዘሎ ሙከራታት ካብ ምንታይ እዩ ማለት حقنت اللو ده ويس كم زناي دق شقات جوات أجر كأخذ وصدو أنا ود قطر ندي أو قطرس كن حمس تدلينا على سؤال كذلك هيتاتو
እምነት ደርቢ ወይ ዝኾነ እንጨት ነገር በትርት ድርመ ዲም እንተይሉ ውሽጤ ማለት እዩ ኣይተኣትዋን እያ ወይ ናብ ኣገፅ ኣይትኸይድ ስለዚ ትልክዕ ኣለኻ መቆት ማለት እዩ እዚ ኣብ ፖለቲካ ከዓ ስኬፕ ጎት ዝበሃል ኣለዉ ድሕር ንኣኻ ርግፀኛ እንድሕር ዘይኮንካ ብናትካ ካልኩሌሽን ብናትካ ገምጋም ከምቶም ሓንቲ ዝበልናዮም ስኬፕ ጎት ክትልቕ ትኽእል ኢኻ ምክንያቱ ብኣቶም ተሳበ ማለት እዩ መወፃፅእ እዮም ንሳቶም ሕማቕ ነገራትካስ ብኡ ጌርካ ኢኻ ትብሎ ማለት እዩ ምክንያቱ ርግፀኛ ይኮንካን ብውፅኢቱ ብናይ ውሽጥኻ እውን ብናይ ደጊ ሓይልታት እውን ዝብለካ ነገር ኣሎ ሕዚ ትጫውጫው ከፍ ኢሉ ዝርኢ እኒሄ እዩ ብደንቢ ዝለኣኸ ማለት እዩ ስለዚ ንሕና ስለቶም ለኣኽቶም ኢና ነብል ንኽእል እምበር ንሳቶም ተለኣኽቲ ስለ ዝኾኑ ብዋናነት ግን ናይ ህዝብና ድሕነት ስለ ዘገድሰና ንሱ ከመይ እዩ ዝብል እዩ ዝረአ ዘሎ ማለት እዩ ሕዚ እቲ ብናተይ ርድኢት ዞባዊ ዘሎ ሓድሽ ምዕባለ ንሳቶም ንክራኸቡ ገይርዎም ኣሎ እዩ ዝብል ተፅምዶ ማለት እዩ ሕዚ ተፅምዶ መን ኮንካ ኢኻ ትሪኦ ህዝቢ ኮንካ ድኻ ትሪኦስ ወይ ውልቀ ሰብ ኮንካ ድኻ ትሪኦ ወይ ጉጅለ ኮንካ ድኻ ትሪኦ እቲ ብሄር ኮንካ ድኻ ትሪኦ ወይ ከዓ ህዝቢ ኮንካ እውን ካብቲ ናይ ዓድኻ እውን ሓሊፍካስ ዞባዊ ኮንካ ትሪኦ ስፍሕ ዝበለ ተሓሳስባ ይህልወካ ዝብል እውን ይወስኖ እዩ ሕዚ ብትክክል ኣብ ውሽጦም ዘሎ ንሳቶም እዮም ዝፈልጥዎ ግን ንሕና ክንግምት ንኽእል ኢና ካብ ዝሓለፈ ባህሪኦም መሰረት ጌርና ማለት እዩ በቲ ናይ ሕሉፍ ባህሪ ናይ ህዝባዊ ግንባር ተኣሽሙ ጌርካ እዚ ናብቲ ተኽላነት ከብል ይኽእል እዩ ናይ ተኽላን ናይ በጊዕን ፅምዶ ዘብል ክኾን ይኽእል እዩ ግን ሓደሽቲ ለውጥታት እውን ትሪኢኻ ኣብቱ ናረሽኖም ሕዚ ተጋሩ ምስ ገለስናስ ኢትዮጵያ ጋሕ ምስ በለት ተጋሩ ዘይብላ ብፅባሒቱ ጀሚራ ከጥፍአኩም እየ ኣይኮነን ዓሰብ ጥራሕ መጀመርያ ዓሰብ ነይሩ ትዘረባ ሕዚ እቲ ናይ ኤርትራ ሪፈረንደም እውን እዮም ኮሽን ዝገብርዎ ኣለዉ እዚ ናይ ኣብን መግለፂ ተመሳሊ ከም ንኣወል ስዒድ ስኬፕ ጎት እዮም ንኣብን መወፃፅኦም ብኣብን ገይሮም ባዕሉ እቲ ናይ ከይዲ ናይ ናፅነት ናይ ሪፈረንደም ናይ ኤርትራ ኮሽን ይገብርዎ ኣለዉ ሕጋዊ መንግስቲ ኣይነበረን ሕጋዊ መንግስቲ 87 ተጣይሹ ምርጫ ተኻይደ ሽዑ ስለ ዝኾነ ሕገ መንግስቲ እውን ፀደቐ ብቅድሚያ ኤርትራ ከይዳ ስለዚ ሓላፍነት ዘለዎ ሌጂትሜት ዝኾነ መንግስቲ የለን እዮም ምባል ጀሚሮም እኒኦም ፍሒሮም ከዓ ናብዚኣ ከይዶም ብምሉኣ ኤርትራስ ክሌም ናይ ምግባር ናብኡ ይኽየድ ኣሎ ማለት እዩ ካብኡ ብዙሕ ሰብ ከዓ እሚኖም ኣለዉ ብጣዕሚ ብዙሕ ሰብ እሚኖም ኣለዉ ኢትዮጵያውያን ከዓ ብናተይ ገምጋም ብጣዕሚ ዕስለ እዮም ኣብ ውሽጢ 2-3 ሰሙን ንክትእምኖም ትኽእል እዮም ኣብ ትግራይ ዝበፅሕ ነገር ኳስ ዘይርድኡ እንታይ ከም እትገርዎም ዘይፈልጡ ክስታይ እዮም ዓይነት እዩ ዘሎ ስለዚ ዳርጋ ኣሚኖም ልስ ሸዊስ እቲ ይውድእዎ እንደገና ይምለሱ ዝኾነ ነገር ክገብሩ ከምታት ናኾነ እዩ ዘብሎም ዘሎ እምበር ብጣዕሚ ዝወድእዎ ነገር እዩ እቲ ሰብኣይ ከዓ ያው ናይ ባዕሉ ሓድሽ ስብእና ክሃንፅ ዝደለየ እዩ ዝመስለኒ ከምቱ መለስ ኣባይ ዝደፈረ ዝበሃል ቀይሕ ባሕሪ ዝደፈረ ታሪኻዊ ቦታና ዝመለሰ ክበሃል ብዙሕ ግዜ ፐርሰናል ስለ ዝኾነ ባህርያቱ ናይ ውልቀ ዘገድሶ ስለ ዝኾነ ለውጢ ስለለድልየና ንሕና ብዛዕረገ ናሳ 7 ዓመት ተሓሳስባ ኣይንመራሕይ ብስሩ ዝመርሒነት እዚ ላብ ለይተደለየ ጦርነት ላብ ለይተደለየ መስዋእቲ ለእተና ደካማ መሪሕነት ስለ ዝኾነ ብዓቕሚ ለይብሎም ሰባት ዝምራሕ መሪሕነት ስለ ዝኾነ ዋጋ ከፊልና ሞይትና ነሰሪሕም ምክንያቱ መራሕትና ዓቕሚ ስለለይብሎም ዘንዲ ወጎ ኢልካኮም ዲፕሎማሲ ይስራሕ እዩ ኣሜሪካ ይፈልጦም ኣውሮፓ ይፈልጦም ዓረብ ይፈልጦም ና ኮሚኒኬሽን ዓቕሚ እውን የብሎም ስለዚ ልድሕሪት መሊስና ተቐጥቂጥና መፂና ዝሮ ትግራዋይ ኢልየ ሃበይ ቀፂሉ ትቃልሲ ቀፂሉ ናቲ መንእሰይ ናቲ ህዝቢ ጥንካረ ተርኢ ፕሪቶርያ ተፀዊዕና ናዚኦም ጥንካረ ከይመስለኩም ሳቶማ መንግስቲ ይኾንና ኢልኩም ፈርሙ ተብል ዝብል ዕድል ጥራሕ ይተውዎ መንግስቲ ላይ ይኾን ብስራ ንሕና ከም ተጋሩ ናይ ፖለቲካ ምህዳርና ክሰፍሕ ሓሳብና ብነፃነት ክንገልፅ ኣብ ዓድና ክንርባሕ ክንጥቀም ልግበአና እናሃለና ልዋዕሎም ልቤተሰቦም ትምችት ትግራይ እያ ተሰሪሓ ክሻብል ዓመት ሽመይ ዘኩር ኣከሎም
ይባል ካብ ዘዋደው ወረዳ ስለዋ እየመጽየ ሞ ቲ ናይሎም ማዓንቲ ዋዕላ ብጣዕሚ ጽቡቕ እዩ ግን ፍላይ ኣብ ዘዋደው ከም ዘዋደው ዝወፍርዚ ኣብ ህዝቢ ወሪዱ ኣብ ጣብያ ኣብ ቁሸት ኣብ ወረዳ ኣረብራብ ዝኾነ ቃልሲ ክካየደሉ ነው ወይ ለየ ለኣምን ኣነ ክምለስ ተኾይኑ ማለት እዩ ህዝቢ ዋደው ብምንታይ እዮም ለደናግርዎ ለለዉ ኩናት ደ ይሕሸካ ወይስ ኩናት ደ ይሕሸካ ሰላም ናይ ደብረጽዮን ሓይሊ ናይ ኩናት ሓይሊ እዩ ንሕና ግን ሰላማውያን ሓይልታት ኢና እዮም ልብሉ ብሓደ ገጽ ሰሪኻዮም እንደገና ዓምፅ ስልጣን መንዝዕ ሆበል ይብሉ ስለዚ መብዛሕትኡ ሕብረተሰብና ኣደናጊሮም ኣታሊሎም ብሓይሊ ብገንዘብ ቅርሺ ላዘርዘሩ ቅርሺ ላበተኑ በእንዮም ልገዝእዎ ለለዉ መንእሰይ በእንዮም ለዳኽምዎ ለለዉ ስለዚ ብፍላይ ኣብ ዘዋደው ኣብ ጉባኤ እውን ተሳቲፍና ነርና ኢና ኣጋጣሚ ወዲያው ካብዚኣ ምስ ኸድና ኣጋጣሚ ዕጡቓት ሓይሊ ኢና ነርና ካብ ምልሻ ቤት ጽሕፈት ትእዛዝ መጺና ብረትኩም መርግፍዎን ኢና ተባሂልና እስካብዚ ኢሉ ክየድሉ ኣሎ መኪና ተኻሊእናስ ብህንደይ መንገዲ ብዝናብ ብጭቃ ብመከራ መጺና እሞ ብሕወሓት በቂሎም እሞ ሕወሓት ካብታራ መምህርነት ካብታራ ሰብ ላብ ላዕሊ ሰቒላቶም ኣብ ውሽጣ ኮይኖም ግን ክሒዶማ ስለዚ ዝናይኹም ንኸካይዳ ዝስኹም ትኸድዎ ለለኹም ቀልጢፉ ይኣኽለካ ክበሃል ነዎ ብፍላይ ኣብ ዘዋደው የትመፁ ኣለኹም እዩ ትሰግእ ኣለኹም ታወንኹም ኢኹም ኣብ ዘዋደው ሃምዘዋ ማእኸል ተኻየደ ሃምዘዋ ሃምሽረል ተኻየደ ታወንኹም ለይትመፁና ህዝቢ እኮ ለኣኹም ኢሉ ጽበይ ኣሎ ህዝቢ ለኣኹም ኢሉ ጽበይ ኣሎ እዚ ውድብ እዙ ዕድለኛ ውድብ እዩ ዕድለኛ እውን እዩ ዕድለኛ ዝገበረለ ስራሕ እዩ